سلمان فارسی رضی اللہ عنہ یوزر جناب رسول اللہ سلام مجلس دا حاضر شاہ وی دوائی دا اید اللہ نبی تو خو دیر لائقی جمنگ تا تسجیدو کو جناب رسول اللہ سلام وی لا ینبغی لمخلوق ان یسجد لأحد من المخلوقا گوردا جائز ندی کہ مخلوق دے مخلوق تا سجدہ کئی دا جائز ندی او کچیر تا سجدہ دا اللہ نا سوا بلچا تا جائز وے دا خاون او دا سڑی پخپلا خزمان دیر حقو ندی دومر حقو ندی کچر تا دا سڑی خپل خزی تاوائی چه دا تور غر نگٹ راوڑو پا دی سپین غر مانیگ دا دی سپین غر نگٹ راوڑو پا تور غر مانیگ دا نو دغ زنانا با مسلسل دا کار کئی نو کسی دا مخلوق کی مخلوق تا چاہتا جائز وے نو ما با زنانا دا حکم کڑے وے جخبل خاون تا سجدہ گوا لیکن سجدہ مخلوق تا جائز ندا حتیٰ کہ خزب اخبر خاون تا سجدہ نکئی مورید بخبل پیر تا سجدہ نکئی شاگرد بخبل وستاز تا سجدہ نکئی رعیت بخبل وزیر اعظم تا سجدہ نکئی فوج بخبل مشر تا سجدہ نکئی سجدہ چراغلی دنو یو اللہ تراغلی دا مانزکی منگوے وَلَكَ نُصَلِّي وَنَسْجُدُ وَلَكَ نُصَلِّي وَنَسْجُدُ اے اللہ خاص کر تال رمونس کو اے اللہ خاص کر تا تسجدہ لگو نو لہذا دا مخلوق نا دا مخلوق دا زڑنا کی دی دائی دا خالق سے جوڑ کری دی کہ دا مخلوق دے تمام توجہ تمام حاجتنا تمام پریدنا دا دیو اللہ تو کی